السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید ہے کہ آپ خیریت و عافیت سے ہوں گے۔ اڄ دوبارہ میں سرائیکی شاعری دے نال وت تہاݙی خدمت وچ حاضر تھیاں اپݨے یوٹیوب چینل تے۔ تے سب توں پہلے تہاݙے سارے دوستاں کوں یہی ریکویسٹ ہے کہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں فالو کر گھنسو۔ تے اڄ وت نویں شاعری تہاݙے سامݨے پیش کریندوں۔ Thank you. کہ نئیں نندر آندی کئی حیلہ کر، کجھ دیر ولا متاں نندر آوے۔ نئیں نندر آندی کجھ حیلہ کر، کجھ دیر ولا متاں نندر آوے۔ کجھ خواب خیال دی دھرتی تے وت کیر ولا متاں نندر آوے۔ تے کوئی پھوکا ݙے یا مندر ساݙے، کوئی پھوکا ݙے یا مندر ساݙے، ہتھ پیر ولا متاں نندر آوے۔ ایویں سبقت انڳلیں سر دے وچ، اڄ پھیر ولا متاں نندر آوے۔ ایویں سبقت انڳلیں سر دے وچ، اڄ پھیر ولا متاں نندر آوے۔ ایندے نال پیارے شاعر سرائیکی دے اشتر صاحب، انہاں دا ہک ݙوہڑا ہے، تیݙا وقت دے ہوئے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویر کھڑن۔ تیݙا وقت جو ہے ہر وقت تہوں، تیݙے در تے شام سویر کھڑن۔ تیݙے ہتھ دھو دھو کھڑے پیندے ہن، تیݙے چپ کر چمدے پیر کھڑن۔ تے ساݙا کوئی کائنی ہک ساہ جتنی، ساݙا کوئی کائنی ہک ساہ جتنی۔ توں ڈھیر جو ہئیں تیݙے ڈھیر کھڑن، پر اشتر طوطے او تئیں ہن، جے تئیں ٻیر تے ٻیر کھڑن۔ پر اشتر طوطے او تئیں ہن، جے تئیں ٻیر تے ٻیر کھڑن۔